سڄڻي لک سلامن لوء. پهرين چئج پرينء کي، پاڙي چئج پوء، جو ڳڻن سين ڳڌوء، بندي ٿي بندگيون ڪيون. السلام عليڪم گرم ڏينهن جي گود نرم زلف ڇان ڪندڙ راتين جي سيج تي سنڌوء جي ڇولين ۽ ٻاٻيهي جي ٻولين جهڙو آواز پنڌ ڪندي آواز نگر جي مڊ نائيٽ شو ۾ ڪينجهر جهڙا قرب کڻي هٿ ٻڌي حاضر اوهان جو ميزبان بشير اوڍيجو سڪ ۽ سچائي جي سوکڙي شال قبول پوي. دعا آهي توهين جتي به هجو سکيا هجو. وقت جي تاريخ تي نگاهن جا پوپٽ اڏائينداسين ته سنڌ جي آڱرين ۾ منظرن جا سوين ڇلا سونهن جا اهڃاڻ ڏيڻ لڳندا. لطيف جي لڊاڻي کان ڀنڀور جي پٽن تائين، ڀڳڙا ميمڻ، روپا ماڙي، مٺي، مهراڻو، امراڻو، عمرڪوٽ، ڪينجهر، ڪارونجهر، لوڻي ڪوٽ، لالائي پٽيا ڇاڙ، سمنڊ جا ڪنارا، ڀالوا، بدين ۽ موهن جي دڙي کان ويندي مڪلي تائين سڄي سنڌ تاريخي ماڳن سان گڏ فطرتي سونهن جو سدائتو سڏ لڳي ٿي. پر ٺٽي جي سداملوڪ مٽي تي مڪلي جي تاريخ ۽ يادگار روح جي ريٽ تي ساروڻين جا سوين ٻج ڇٽين ٿا. منهنجي مسافر نگاهن ڌرتي جا پنڌ ڪندي مڪلي کي جڏهن به ڏٺو آهي ته سندس سونهن، سارون، ماضي مزارون، پهڻ ۽ پٽ منهنجي روح وادين ۾ گهر ڪري ويا آهن. ۽ ڪجهه ڏينهن پهرين وٺل برساتن تي مڪلي تي ڦٽندڙ چهچ گاهه، ڌرتي جي ڳچي ۾ ڳاني ۽ وڻن جو حسن، مٽي جي من تي قرب جون ڪنڊليون بڻجي، ويتر روح کي ريجهائي ڇڏي ٿو. ڪيم ڳالهه توسان سا ڪوڙي نه سمجهو، اٿئي يار تاريخ سينو اسان جو. عطر مشڪ عنبر پسينو اسان جو. دودي جي تربت جي ميري مٽي مان اسان جي بدن کي بنايو ويو آ. لسي ٻانهه پائي سا چوڙي نه سمجهو. ڪيم ڳالهه توسان سا ڪوڙي نه سمجهو. ۽ هونئن به ناريلن، انبن، ڪيلن، گلن، گاهن، ڪمند، ڪڻڪ، سارين، توت، توئر، مڱ، مٽر، چڻا، چونرا ۽ ٻين به ڪيترن فصلن جي قدرتي نعمت سان نوازيل ٺٽي ضلعي جي لاڙ پٽي پورهيت جي پگهر جي خوشبوء سان گڏ محنت ۽ محبتي ماڻهن هٻڪاريل هوائن ۽ مڪلي جي ڪري هر ماڻهو جي من کي موهيندي رهي آهي. پر سانجهه جي سرمائي رنگن ۾ مڪلي تي لهندڙ يادگيرين کي ڏسي گمنام زندگي جا اهي گس ياد اچي ويندا آهن، جنهن لاء مير تبسم به چيو آهي، زندگي گمنام بڻجي گهارڻي پئجي وئي. زندگي گمنام بڻجي گهارڻي پئجي وئي. هر خوشي ۽ هر خواهش مارڻي پئجي وئي. ياد تنهنجي شاعري جو روپ ڀي وٺندي ڪڏهن. هيء ته عادت ڪونه هئي، پر ڌارڻي پئجي وئي. زندگي گمنام بڻجي گهارڻي پئجي وئي.